اے ام موسیٰ، ساݙے تے اگر یقین چا کریں، بھاویں تیرے گھر دے دروازے دے ٻاہر کیوں نہ آئے کھڑے ہوسن، خنجر آلے، چاقو آلے، چھری آلے، ذبح کرݨ آلے، اگر توں ساݙے تے یقین چا کریں، اے ام موسیٰ، ساݙا وعدہ ہے تیرے نال، ساݙا وعدہ ہے تیرے نال، اساں آپ سارے مسئلے حل کریسوں۔ خیال کریں، خیال کریں، کھیر پلیندی رکھ، پلیندی رکھ، پلیندی رکھ۔ اگر تیکوں ڈھیر ٹینشن ہووے، ول ایویں کریں، صندوق چا چاویں، صندوق دے وچ اپݨے ٻال کوں چا پاویں، صندوق بند چا کریں تے دریائے نیل دے حوالے کر ݙیویں۔ اللہ، ایݙو وی موت کے بچیندا پئیں تے ایݙو وی موت دے حوالے کریندا پئیں۔ دریا دیاں موجاں میرے ٻال کوں کیویں بچا سڳدن؟ اللہ دے، تیݙا یقین بچݨ دا ذریعہ بݨسی۔ اگر میݙے تے سہارا چا بݨاویں، میݙے تے آسرا چا بݨاویں، میݙے تے یقین چا بݨاویں، میݙا وعدہ ہے تیرے نال، میں اللہ پاک تیݙے ٻال کوں واپس تیݙی جھولی اچ ولیساں، چھڑا ولیساں کائنا۔ میں اللہ پاک نے تیݙا دودھ موسیٰ کوں پلاوݨے، صرف دودھ نہ پلیساں۔ میݙا وعدہ ہے، میں اللہ ایکوں رسول بݨا کے بھیجیساں۔ ہک واری میݙے تے یقین تے کر۔ إنا رادوه إليك وجاعلوه من المرسلين۔ اچی آکھو، اچی آکھو نہ تے عبدالقیوم سلفی صاحب کوں ول مائیک ݙیساں، وت کھڑا کر ݙیساں۔ کیا خیال ہے؟ فائدہ ہے کھڑے تھیوݨ دا، بندہ وائی شائی کڈھ گھندے۔ ہوا شوا نکل ڳئی، نواں تازہ بندہ تھی ویندے۔ سارے آکھو سبحان اللہ۔ کیا کرݨا چاہیدا ہے؟ آہدے مولوی صاحب، چوتھا سال ہے شادی کیتی ہم نکے دی، تے ٻال نہیں پیا تھیندا۔ مولوی صاحب، کوئی ہے حل؟ ݙسو۔ 4 سال اچ یقین پھئیں دا پھئیں تھی ڳیا۔ 4 سال اچ۔ مولوی صاحب، سلام علیکم۔ میں کہ جی۔ آہدے 6 مہینے تھی ڳئے، دکان لائی ٻیٹھاں، چس کوئی نہیں بݨدی، گھروں گھاٹے پیا بھرینداں، کیا کراں؟ میں کہ ٹکراں مار۔ اوئے ٻائے حالی یقین کر، رزق ݙیوݨ والا کون ہے؟ ٻولو بھئی۔ ہیں سئیں مولوی صاحب؟ میں کہ جی، ساݙا مریض ہسپتال اچ ہے تے نہ پچھ حال، تنگ تھئے پئے ہیں، نہیں پیا ٹھیک تھیندا، کوئی ہے حل؟ میں کہ یارا حل ہے جیندا ناں ہے یقین۔ دکانداری دا حل ہے جیندا ناں ہے یقین۔ اولاد دا حل ہے جیندا ناں ہے یقین۔ روزی دا حل ہے جیندا ناں ہے یقین۔ صحت دا حل ہے جیندا ناں ہے یقین۔ اے وݙا ہتھیار ہیوی چاچا، اے وݙا ہتھیار ہیوی۔ اگر اے یقین اپݨے اندر پیدا چا کرو تو دنیا دی کوئی طاقت تہاکوں ہرا۔ ٻولو بھئی، کیڑھی شے ہونی چاہیدی؟ ایݙو بچیساں تے ہݨ حوالے کݙے کر؟ دریا دے۔ اللہ، اے کینجھی ڳالھ ہے؟ اللہ دے، تیݙے ہتھ اچ جرات اوں ویلے آسی دریا دے حوالے کرݨ دی، جیڑھے ویلے توں میݙے اتے کیا کریسیں؟ ٻولو بھئی۔ صندوق پاݨی اچ چھوڑ ݙتی نے۔ نال انہاں دی بیٹی آئی جیڑھی، او وی کنارے کنارے ایویں سیکورٹی واسطے۔ آخر کار ویندے، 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 ویندے دریا دے وچ صندوق کیندے حوالے ہئی؟ تساں کریندے ہو ایویں یقین؟ کریندے ہو یقین؟ کوئی نہ۔ جے تئیں کسے سامݨے نہ ہووے، یقین والی ڳالھ کائنی۔ چل بھئی، اللہ یقین ہے، بچاوݨ والا توں ہی، جے پیدا تائیں کیتے بچیسیں توں۔ ایویں نا؟ بھل خدا دا کرݨا ایجھا ہویا، جیڑھے ظالم دے ظلم دی وجہ توں ݙر کے ام موسیٰ نے اپݨا ٻال صندوق اچ پاتا، دریا دے کنارے تے اوندے فوجی ودے ہن، سپاہی ودے ہن، تے فرعون دی گھر والی آسیہ وی ودی ہوئی ہئی۔ صندوق تے نظر پئے ڳئی ہے، صندوق چا کے ملکہ دے سامݨے آ کے رکھ ݙتی نے۔ تے ملکہ نے ݙٹھے تے سوہݨا جیہاں ٻال ہئی، سوہݨا جیہاں لال ہئی۔ موسیٰ دے لفظ دا معنی ہے پانی سے نکالا ہوا، موسیٰ دا معنی ہے پاݨی وچوں نکھتا ہویا۔ اللہ پاک نے پاݨی وچوں، یعنی دریا وچوں کڈھیا ہئی۔ ایندا ناں موسیٰ علیہ السلام ہے۔ ݙٹھے سی پیارا ٻال ہے۔ فرعون دے فوجی تلواراں چا کے آ ڳئے۔ فرعون کوں اطلاع ݙتی نے۔ آسیہ آکھݨ لڳی، ربوبیت دے دعوے کریندیں، آہدیں میں خدا، آہدیں میں دنیا کائنات دا رب ہاں، لیکن آپ بے اولاد ہیں۔ اے ٻال ساکوں مل ڳئے، ایکوں ذبح نہ پیا کریں۔ زندگی اچ تیݙے کنے کجھ نمی منگی، بھئی آ شے منگدی ہاں، عسى أن ينفعنا أو نتخذه ولدا، ہو سڳدے اساں ایندے کنے نفع چاؤں، یا ہو سڳدے میں ایکوں اپݨا پتر بݨاواں۔ ایکوں کجھ نہ، اوں آکھے چلو ٹھیک۔ لڳا ڳئے، منیسی بیوی دی۔ تے او اتھاں اماں دا کیا حال ہوسی؟ تڑپدی پئی ہے۔ فون شون والا رواج ہی تے کائنا۔ جلدی جلدی کڈھو بھئی صندوق دے ٻاہر۔ پہلے چوپا، جلے صندوق دے ٻاہر کڈھے نے، رووݨ پئے ڳئے موسیٰ علیہ السلام۔ رووݨ پئے ڳئے۔ چلو بھئی جلدی کہیں دائی کوں سݙو تاکہ ایکوں دودھ پلاوے۔ دائی آ ڳئی ہے، جیڑھیاں محل اچ دائیاں ہن ساریاں آ ڳئن۔ دائیاں آ ڳئن۔ ݙیہدے ہو میرو۔ اللہ دے ول جیڑھی دائی موسیٰ کوں سینے نال لاوے، اساں موسیٰ دا منہ ٻئے پاسے پھیر ݙیندے ہاسے۔ وحرمنا عليه المراضع۔ اساں کیا کریندے ہاسے؟ اساں کیا کریندے ہاسے؟ اساں وت حرام کر ݙتے سے، منہ پھیر ݙیندے ہاسے۔ یا اللہ، تیݙے کنے پچھݨا چاہندن، کیوں منہ پھیر ݙیندا ویں؟ تے کیوں تیں تے دودھ حرام کر ݙتے نی موسیٰ کلیم تے؟ اللہ دے اساں وعدہ کیتی ودے ہاسے، تے ام موسیٰ ساݙے تے یقین کیتی ٻیٹھی ہئی۔ اساں آکھے یقین خراب نہ ہووے، اساں اپݨا وعدہ سچا کر کے ݙکھاوݨا۔ اساں آکھے یقین خراب نہ ہووے، اساں وعدہ کیتا، اساں واپس ولیسوں۔ اگر ساݙے تے یقین کریں، اساں حفاظت وی کریسوں، اساں تیݙا دودھ وی پلیسوں۔ اللہ پاک فرمیندے، سارے علاقے دیاں دائیاں کٹھیاں ہویاں۔ موسیٰ علیہ السلام کہیں دا کھیر نہیں۔ موسیٰ علیہ السلام، ساکوں ایویں راہ پندے ویندے ہوئے 1000 روپیہ رستے اچ مل پووے نا، ایویں چیندے ہی ہیں، چھنڈکیندے ہی ہیں، اتے ݙیکھ کے آہدے ہیں، واہ وے اللہ، جلے ݙیندا ہی نا چھت پاڑ کے ݙیندا۔ فضل ہے تیݙا۔ کیویں؟ کݙاں کجھ ہتھیں آوے سی، ݙیݨ بݨیا ودے۔ واہ وے اللہ۔ آہدے لاٹری میری کھل پئی ہے، خوش نصیب ہاں میں۔ اتھاں کھیر ہی کھیر ہے، دایاں ہی دایاں۔ اللہ دے موسیٰ علیہ السلام نیڑے نہیں پیا ویندا۔ نیڑے نہیں پیا ویندا۔ اساں آکھے وت یقین کرے تے ول اوکوں بدلہ پورا ݙیو۔ تساں یقین کریسو وے اللہ تے؟ ٻولو۔ وے اپݨے رب تے یقین کریسو؟ تے مسئلے سارے کیندے ذمے؟ ٻولو، کیندے ذمے؟ اللہ دے ذمے۔ وے ہوں تے تہاݙا کوئی قرضے دا مسئلہ ہے، کوئی بکھ دا مسئلہ ہے، کوئی ݙکھ دا مسئلہ ہے، کیندے تے یقین کیتا کرو؟ ٻولو، ٻولو۔ یقین کریسوں تاں نمازی بݨسوں۔ ہیں واسطے رب دی بات تے رب دے فیصلے تے اچی جواب ݙے، کیا ہووݨا چاہیدا ہے؟ ساریاں دائیاں کھڑیاں تھیاں، کھیر نہیں پیا۔ او کوئی ہے کہیں دے دماغ اچ صلاح؟ اللہ فرمیندے، موسیٰ علیہ السلام دی بھیݨ جیڑھی کنارے ٹردی ودی ہئی، نیڑے آئی ہے، آ کر کے آہدی ہے، ملکہ صاحبہ، میں تہاکوں تہاݙی ریاست تے تہاݙے علاقے دی ہک عورت ݙسیندی ہاں۔ سمجھ آندی پئی؟ یقین دا رزلٹ ملدا پیا یا نہیں؟ او ناممکن کوں ممکن کرݨ تے قادر ہے، شرط ہے یقین ہووے۔ ہووے کہ نہ ہووے؟ اچھا، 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 کتھاں ہے او؟ فلانی جا تے۔ دوڑو بھئی، بھڄو اوکوں سݙو۔ سݨی ذرا۔ اللہ دے ام موسیٰ اپݨے گھر ٻیٹھی ہے۔ مجال ہے، مگر ݙیکھو میں جملہ ٻولاں۔ مجال ہے جو ام موسیٰ ہک قدم ٻاہر چاتا ہووے۔ بھئی پتہ تاں کنا میݙا ٻال ڳیا کݙے۔ نہ، نہ، نہ۔ اللہ دے، بس صندوق اچ پا کے چھوڑ ݙتس تے ساݙے تے یقین چا کیتس۔ ول اساں کیتے سارا کجھ ودا کیتا۔ دروازہ کھڑکے، السلام علیکم، وعلیکم السلام۔ ملکہ صاحبہ سݙیندی پئی ہے، ہک ٻال ہا صندوق اچ پاتا ہویا، ہیں؟ ایویں، ایویں حال ݙتس۔ کیا دل تے گزری ہوسی؟ ہیں؟ ساݙے جیہاں کوئی ہووے ہا تے ٻا کر کے آکھے، او میݙا تے ہے۔ جے ایویں آکھے ہا تے ول تے راز آؤٹ تھی ونڄے ہا۔ ایویں ہی یا نہیں؟ ول تے ڳالھ نکل پووے ہا۔ اللہ دے جیڑھے ویلے سݙیندے کھڑے ہن۔ میرو ݙکھا ہے، بے یقینے دی کوئی زندگی نہیں۔ اللہ دے سݙیندیاں کھڑیاں ہن۔ اے جملہ میرا میرو ݙیکھ کے سݨ۔ اساں وت ام موسیٰ دے دل خیال پاتا، اساں کی یقین کیتے تے پورا کر۔ پورا کر، تیکوں چار دیواری دے ٻاہر ونڄݨ دی لوڑ ہی نہیں۔ ساݙا وعدہ ہا، اساں موسیٰ تیݙی جھولی اچ ولیسوں، تیکوں موسیٰ دو نہ بھیڄیسوں۔ اتھائیں ٻیٹھی رہ، ہک پیر ہی ٻاہر نہ چا، ہک قدم ہی ٻاہر نہ چا۔ ام موسیٰ آکھݨ لڳی، ونڄو، ونڄ کے ملکہ کوں میݙا پیغام ݙیو۔ پیاسا کنویں دو ٹر ویندا رہندے، کنواں پیاسے دو کائنی ٹر ویندا رہندا۔ تہاکوں تہاݙے ٻال دے دودھ دی لوڑ ہے، میں کیوں آواں؟ اے جیݙی وݙی جرأت، اے کیوں پیدا ہوئی ہے؟ وقت دے بادشاہ دی گھر والی دے سامݨے اے جیݙا للکار کے جواب کیوں پیا ملݨے؟ جیڑھے ویلے اللہ تے یقین ہووے، اللہ دلیر بݨا ݙیندے۔ جیڑھے ویلے اللہ تے یقین ہووے، اللہ جرأت مند بݨا ݙیندے۔ جیڑھے ویلے اللہ تے یقین ہووے، اللہ بہادر بݨا ݙیندے۔ جیڑھے ویلے اللہ تے یقین ہووے، اللہ مسئلے حل کر ݙیندے۔ اولاداں ݙیندے اللہ یقین دی برکت نال، روزی ݙیندے اللہ یقین دی برکت نال، مسئلے سدھے کریندے اللہ یقین دی برکت نال، شفاواں ݙیندے اللہ یقین دی برکت نال، بیماریاں ٹلیندے اللہ یقین دی برکت نال۔ اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد۔ قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير۔ اچا جواب ݙیو، کیا ہووݨا چاہیے؟ ملکہ چاتی ودی ہے تے دوڑدی ودی ہے۔ وقت دی ریاست تے حکومت دوڑدی ودی ہے ہک عورت دے پچھوں۔ وجہ کیا ہئی؟ جو او عورت کروڑاں پتی ہئی، یقین پتی ہئی، یقین پتی۔ کروڑاں پتی نہ، ارباں کھرباں پتی نہ، انہیں کھربیں کنے اتے ہک ہندسہ ہئی وی جیکوں آہدن یقین۔ جیڑھا کھربیں کے وی اتے۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ ٻیٹھی ہے لت تے لت چڑھائی، رب ڄاݨے اوندا کم ڄاݨے۔ تساں یقین کریندے ہو؟ قرآن میݙے ہتھ اچ ہے، میں تہاکوں اللہ دا ہک فیصلہ سݨاواں، یقین کریسو؟ ہتھ کھڑا کرو جیڑھے یقین کریسو۔ پکا وعدہ؟ تلے کرو ہتھ۔ اے قرآن پاک۔ اللہ آہدے، نحن نرزقکم و ایاہم۔ پچھو علماء۔ نحن نرزقکم و ایاہم۔ نحن نرزقہم و ایاکم۔ بریلوی عالم کے پچھ، دیوبندی عالم کے پچھ۔ آپ قرآن کھول چا۔ ایں وعدے دے وچ اللہ نے فرمائے، بندیا گھبراوݨ دی لوڑ نہیں۔ تیکوں روزی وی اساں ݙیسوں، تیݙے وݙیاں کوں، پیو ݙاݙے کوں وی اساں ݙتا ہا۔ ماں دے پیٹ اچ تیکوں روزی اساں ݙتا۔ ٹکر the tension نہ گھن، اساں ڄاݨوں تاں تیݙا ٹکر ڄاݨے۔ ہݨ ݙسو کیڑھے یقین کرنے؟ پکا؟ ٹکر کون ݙیسی؟ دھیریں دے حق نہ کھاسو۔ ݙیکھ ہݨ ہتھ ہولے نے تلے اندے پئے۔ بھیݨیں دے حق نہ کھاسو۔ ݙیکھ گھنو، پکا یقین، چوریاں نہ کریسو، ڈکیتی، ناپ تول اچ کمی، کیا خیال ہے؟ خیانت۔ کیونکہ ساݙا اڄ دے بعد، اساں اتھاں ساہجے اچ آئے ہیں، ساݙا اڄ دے بعد یقین ہے، قرآن سݨیے سے اللہ دی بات تے کہ ساکوں رزق ݙیوݨ والا کون ہے؟ اچا جواب ݙیو۔ ݙیسی نا؟ کیوں اساں کہیں دا حق کھاں؟ کیوں کہیں کوں پریشان کروں؟ سمجھ آئی ہے کہ نہیں؟ چاتی ودی ہے۔ دروازہ کھڑکا۔ ہݨ موسیٰ علیہ السلام دے رووݨ دی آواز گھر اندی پئی ہے تے ماں دی ممتا تے کیا گزری ہوسی؟ کݙہیں رو ݙیکھ، ول ݙیکھیں تیݙی اماں کیویں تڑپدی۔ اللہ قرآن اچ آہدے، حضرت ہاجرہ صفا مروہ درکی ہئی اسماعیل دے رووݨ کوں ݙیکھ۔ ٻال جیلے رووے، ماں پیو تڑپ ویندے۔ اے ٻال بدبخت ہے جیڑھا پیو ماں دا رووے تے پیو ماں دے رووݨ تے ٻال نہیں تڑپدا۔ اللہ، ایویں تھوڑا جیہا دل ایویں آ بھئی پھٹ ونڄے تے میں جلدی درکاں تے موسیٰ کوں سینے نال لاواں۔ اللہ آکھیا، اساں تسلی ݙتی ہے، اساں تگڑا کیتے، اساں آکھیے یقین کریں تے پورا کر۔ اڳوں اساں ڄاݨوں، ساݙا کم ڄاݨے۔ یقین کیتی کھڑی ہئی، اپݨے آپ کوں سنبھالی کھڑی ہئی۔ حضرت موسیٰ ملکہ دے ہتھیں اچ، آکھݨ لڳے، او بی بی خاتون، اے ٻال کھیر نہیں پیا پیندا، ایں ٻال کوں ذرا کھیر تے پلاویں ہا۔ اساں بڑا زور لائے تے تئیں وی زور لائے، تیݙا نشین ہے۔ اللہ فرمیندے، اساں اپݨا وعدہ پورا کر ݙکھائے۔ اساں دروازے تے موسیٰ کوں ٹور وی آندے سے تے اساں اپݨی اماں دا کھیر وی پلوائے سے۔ کائنات آلیں کوں اساں مسئلہ وی سمجھائے، جیڑھا موسیٰ دی اماں دی طرح ساݙے تے یقین کرے، اساں اوندے کھیر بحال کر ݙیندے ہیں۔ جیڑھا موسیٰ دی اماں دی طرح ساݙے تے یقین کرے، اساں اوندے ٻال بحال کر ݙیندے ہیں۔ جیڑھا موسیٰ دی طرح ساݙے تے یقین کرے، اساں اوندا روزی بحال کر ݙیندے ہیں۔ ماں مائی جیڑھے ویلے موسیٰ کوں سینے نال لائے، ݙسک جیں، ݙسک جیں، چپ کر ڳئے۔ ماں مائی، اڄ وی موقع اگر ملی، اگر تیݙی اماں جیندی ہے، اماں کوں تھوڑا جیہاں سینے نال لا چا، تے اماں دی چھاتی کوں اپݨی چھاتی نال لا چا۔ اللہ تیݙے سارے تھکیڑے دور کر ݙیسی، اللہ تیݙیاں ساریاں بکھاں مٹا ݙیسی۔ اللہ پاک نے ماں دی چھاتی اچ ایجڑی ٹھنڈ رکھی ہے، اللہ نے اولاد واسطے ماں دی چھاتی اچ ایجڑا سکون رکھے۔ جیڑھے ویلے تیکوں کوئی مسئلہ ہووے، میݙا ایہو نسخہ ہے، اپݨی اماں کوں سینے نال لایا چا کر، اللہ تیݙے سارے مسئلے حل کر ݙیسی۔ اللہ دے ام موسیٰ نے اپݨے ٻال کوں سینے دے نال لایا، حضرت موسیٰ چپ کر ڳئے، اساں دودھ پلا ݙتا تے ملکہ نے فیصلہ کیتا۔ میں فیصلہ پیا ݙسینداں، تیں فیصلہ سݨݨ دے بعد اللہ دی تعریف کرݨی ہے، کوئی بندہ چپ نہ رہوے، فیصلہ پئی کریندی ہے۔ او مائی، ٻال ساݙا اڄ دے بعد تیݙے کے راہسی، دودھ توں پلیندی راہویں، خرچہ اساں کریندے راہسوں۔ اچی آکھ۔ نہ، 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 ول آکھو ہک واری۔ تیݙے کے راہسی ٻال ساݙے، مزدوری وی ݙیسوں، تہاݙے گھر دا خرچہ ہی ساݙے ذمے۔ گھاٹا وادھا ای، بس ساݙے ٻال کوں کھیر۔ اللہ دے واہ۔ ہݨ ݙسو یقین دا فائدہ تھئے؟ اوئے اللہ کہانیاں وٹاوݨ تے قادر ہے یا نہیں؟ اللہ مسئلے حل کرݨ تے قادر ہے یا نہیں؟ ساری زندگی موسیٰ علیہ السلام دی اماں جے تئیں جیندی رہ ڳئی ہے، موسیٰ علیہ السلام کوں کھیر پلیندی رہ ڳئی ہے، پلدا رہ ڳئے اپݨی اماں کے، خرچہ کیندا ہا؟ سبحان اللہ۔ خرچہ کیندا ہا؟ آہدے نہیں پسند سڄݨاں دی تے خرچہ مالکاں دا۔ سݨیا وے جملہ؟ پسند سڄݨ، اے ہی وے، ایں مثال تے جیڑھی ڳالھ فٹ آندی ہے۔ پسند سڄݨاں دی تے خرچہ، ٻولو بھئی، مالکاں دا۔ پسند سینے نال لڳی ہوئی ہے تے خرچہ اللہ نے۔ جیڑھے ہنی چھریاں چاوݨ والے تے ویندے ہنی ذبح کرݨ دے چکر اچ۔ اللہ دے ذبح تاں دور دی ڳالھ ہے، میں تہاݙے کے ٹکر دے پیسے گھنساں۔ گھدن کہ نہیں گھدے اللہ نے؟ لیکن سارے جواب ݙیو، کیڑھی شے دی برکت نال؟ نہ، نہ، ایں نہ کرو، ایں نہ کرو، ٻولو، کیڑھی شے دی برکت نال؟ ہاں جی، کیڑھی شے دی برکت نال؟ سارے ٻولیسو، میں اڳتے ٹرساں۔ کیڑھی شے دی برکت نال؟ اللہ دی ذات تے یقین ہووے، اللہ سارے مسئلے حل کر ݙیندا رہندے۔ جیویں ام موسیٰ نے یقین کیتا، قرآن مجید دی ہک ٻی بات سݨ ذرا، جیڑھا اللہ تے یقین کرے، اللہ وت اوکوں کلھا نہیں چھوڑیندا ہوندا۔ میرے نبی کریم علیہ السلام اپݨے گھر اچ آرام پئے کریندے ہن۔ حضرت اماں عائشہ صدیقہ دے حجرے اچ ہن، ادھی رات the time I, دروازہ کھڑکے، اماں جان فرمیندی ہے، نبی پاک نے دروازہ کھولے، دروازے دے ٻاہر ہک عورت آئی کھڑی ہئی، جیندا ناں سیدہ خولہ ہے۔ آکھݨ لڳی ہے، اللہ دے پاک نبی، میݙے گھر والے نے میکوں آکھیا، توں ایویں ہی جیویں میݙی اماں ہوویں، ایویں ہی جیویں میݙی اماں ہوویں، ایویں ہی جیویں میݙی اماں ہوویں۔ لڳدا ایویں میکوں طلاق ہو ڳئی ہے، ایکوں ظہار آہدن۔ اللہ دے نبی، میݙے چھوٹے چھوٹے ٻال ہن۔ ہݨ مہربانی کرو، کوئی راہ ݙسو تے میݙا گھر وس پووے۔ طلاق تھی ڳئی ہے، میکوں راہ ݙسو، ادھی رات the time ہے، مونجھی ہے شودی۔ بھئی میݙا گھر اجڑ ڳیا۔ میݙے ݙے دے ادھر۔ میرے نبی سئیں فرمائے، کیا کراں؟ بس سئیں کہیں طرح میں طلاق نہ تھیوے۔ میرے نبی سئیں فرمائے، خولہ، سݨدے ٻیٹھے ہو؟ حلال کوں حرام تے حرام کوں حلال کرݨ دی میݙی طاقت نہیں، اللہ دی طاقت ہے۔ سمجھ آئی؟ تے اگر تیں اپݨا مسئلہ حل کراوݨے، کݙے رابطہ کر؟ ٻولو یار، کݙے رابطہ کر؟ ولی دروازے دے ٻاہروں ٻہہ ڳئی ہے تے اپݨے ٻالیں دے ایویں ٻُک بݨائن سی چا اتے ایویں۔ تے آکھیس ہݨ تئیں ابا ابا آہدے رہ ڳئے ہو، ہݨ ربا ربا آکھو۔ ٻالیں دے ٻُک بݨ ڳئن تے آپ وی ٻہہ ڳئی ہے تے آ رنی ہے، آ رنی ہے۔ اے اللہ سوہݨیا، تیرے نبی دا بوہا بند ہو ڳئے تے تیرے نبی نے تیݙا راہ ݙسائے۔ میکوں یقین ہے ابراہیم نبی دی بھا کوں گلزار بݨا سڳدیں، میݙے مسئلے وی حل کر ݙیسیں۔ میکوں یقین ہے اے پروردگارا، اللہ سوہݨیا، میں او تے نہیں اٹھدی جے تئیں میݙا مسئلہ حل نہ کریں۔ اگر تو نے میرا مقدر نہ بدلا، بتا تیری رحمت رضا کس لیے، یہ گھر کس لیے ہے، یہ در کس لیے ہے؟ اللہ، میں نہیں اٹھدی، میݙا مسئلہ حل کر۔ میݙے نکے نکے ٻال ہن، مسئلے حل کرݨ والا توں ہئیں۔ تھوڑی دیر دے بعد جبریل قرآن چا کے نبی دے حجرے اچ آ ڳئے۔ اچی آکھ۔ میݙے نبی سئیں آرام اچ ہن۔ حضرت جبریل دروازہ کھڑکائے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سوہݨیو، اللہ فرمیندے اٹھو۔ اتھوں سݨیں، اتھوں سݨیں میݙی ڳالھ۔ اٹھو۔ جی۔ ٻاہر خولہ ٻیٹھی ہوئی ہے۔ کہیں دی زبان چپ نہ راہوے بھئی۔ جیڑھا چپ راہسی میں سمجھساں اے حاضر کائنی۔ اٹھو میݙے سوہݨے نبی۔ اللہ فرمیندے ٻاہر خولہ ٻیٹھی ہے، خولہ کوں تسلی ݙیو تے خولہ دا حوصلہ ودھاؤ تے خولہ کوں آکھو جیڑھا تیں رب تے یقین کیتا، اللہ نے تیݙے یقین دی برکت دے نال تیݙی دھاں وی سݨ گھدی ہے تے تیݙے یقین دی برکت نال اللہ نے قانون وی طلاق دا تبدیل کر ݙتے تے اڄ دے بعد اللہ نے تیݙا گھر وی وسا چھوڑے۔ قد سمع اللہ قول التي تجادلك في زوجها وتشتكي إلى الله، وتشتكي إلى الله، والله يسمع تحاوركما۔ اللہ پاک نے فرمایا، میرے نبی، اساں خولہ دی دھاں وی سݨ گھدی ہے، یقین وی پسند کر گھدے سے تے مسئلہ وی حل کر ݙتے سے۔ اڄ دے بعد جیڑھا اپݨی بیوی کوں آکھسی، توں ایویں ہیں جیویں میݙی اماں ہوویں، اساں منڈھوں طلاق دے کاغذ ہی ختم کر ݙتن، اینجھا قانون وی مٹا ݙتے سے۔ جیڑھا ساݙے تے یقین کرے، اساں قانون وی اپݨا ختم کر ݙیندے تے مسئلے وی اوندے حل کر ݙیندے۔ کیا کرݨا چاہیے؟ کیا کرݨا چاہیے؟ کیا کرݨا چاہیے؟ ݙو مسئلے سݨ۔ حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ عنہا آہدن، نبی سئیں میݙے حجرے اچ ہن تے مائی خولہ نال الیندے پئے ہن، تے میں کن لا کے توجہ نال کوشش کیتی ہم بھئی سݨاں کیا پئی آہدی ہے۔ میکوں سمجھ نہیں آئی کیا آکھے سی، لیکن اتنا اچا رب اپݨے عرش تے مستوی، رب نے قرآن نازل کر کے ݙس ݙتے کہ خولہ کیا پئی آہدی ہے۔ رب عرشاں تے سݨ گھدے، میں عائشہ نہیں سݨ سڳی۔ تو کجھ سمجھ آئی ہے؟ تے اے خولہ بی بی ہے نا، مسئلہ حل تھی ڳیا۔ ہک ݙینہوار حضرت عمر پاک دا دور ہا، قافلے دے کٹھے ویندے پئے ہن تے خولہ ٻڈھڑی تے نظر پئے ڳئی ہے۔ تے ایویں ڳئن، قافلے آلیاں کوں آکھیا، تساں کھڑے رہو، کوئی پروٹوکول کائنی کیتا، کلھے ڳئن تے ایویں ہتھ ٻدھ کے سر نیوا کے ایویں ادب نال، جی جی، ایویں سر لݙیندے رہے، جی جی، ٹھیک ہے اماں جی، جی۔ صحابہ آہدن اساں حیران ہاسے بھئی حضرت عمر دا ناں سݨ کے شیطان پݙ پندے۔ ڄاݨدے ہو پݙݨ کوں؟ او پݙݨ کوں ڄاݨدے ہو؟ پݙ پندے۔ تے حضرت عمر ٻڈھڑی دے اڳوں بڑے ادب نال کھڑا۔ جیڑھے ویلے ول آئن، اساں پچھے، عمر، اے کون ہئی؟ حضرت عمر آہدن، اے مائی خولہ ہئی، جیندی دھاں اللہ نے عرش تے سݨ گھدی ہئی۔ میں عمر کون ہاں جیڑھا ایں خولہ دیاں ڳالھیں نہ سݨاں؟ میں کون ہاں جیڑھا خولہ دیاں باتاں نہ سݨاں؟ اللہ تے یقین کیتے سیدہ خولہ نے، اللہ نے مسئلہ حل کر ݙتے۔ حضرت سیدہ عائشہ صدیقہ دی واری آئی ہے، الزام لاوݨ آلے الزام لائے۔ میرے نبی کریم نے پیو ماں دے گھر بھیج ݙتے، تے جݙاں دی گھر آئی ہے، کھاوݨ پیوݨ بند ہو ڳئے۔ اپݨے کمرے اچ میرے نبی کریم نے صحابہ کوں کٹھا کیتا ہویا ہے۔ آپ نے فرمایا، صحابہ رائے ݙیو، حضرت عائشہ دے بارے تہاݙا کیا خیال ہے؟ حضرت عمر اپݨی جا تے کھڑے تھی کھڑے ہن، آہدے ہن، اللہ دے نبی پہلے تساں ݙسو۔ آپ آہدے ہوندے ہاوے، حضرت جبریل ریشمی کپڑا چا کے آندا، اکشفها، جیڑھے ویلے میں کپڑا کھلیندام، اوندے وچ حضرت عائشہ دی تصویر ہوندی ہئی۔ آہدے ہاوے، جی ہا میں آہدام۔ اچھا، اے وی آہدے ہاوے، میرے واسطے عائشہ نے عرشاں تے رب پسند کیتی ہے۔ جی ہا، جی ہا، عمر آہدام۔ اللہ دے نبی، ساݙے کے کیڑھی شے دی رائے گھندے ہو؟ ول اپݨے اللہ کے پچھو، اگر عائشہ اینجھی اونجھی ہووے ہا، اللہ نے عائشہ تہاݙے واسطے کیوں پسند فرمائی ہے؟ عائشہ اینجھی اونجھی ہووے ہا، اللہ پاک نے ول تہاکوں عائشہ دی تصویر کیوں ݙکھائی ہے؟ میرے نبی سئیں فرمائے، شاباش عمر، جگ جیویں عمر، میݙا ہاں ٹھار ݙتا ای عمر، مسئلہ حل کر ݙتا ای عمر۔ مجلس برخاست ہے، سارے اٹھی ونڄو، اڄ دے بعد میݙا کیس we اللہ دے ذمے۔ ٹر پئن جو ونڄاں ہݨ گھر ݙس آواں، پتہ کر آواں۔ دروازہ کھڑکائے نے۔ حضرت صدیقہ کائنات دی اماں نے دروازہ کھولیا، نبی سئیں اندر ڳئے۔ عائشہ کتھے ہے؟ او جݙاں دی آئی ہے، کھاندی پیندی کائنی، کمرے وچ ہے۔ اتھوں ہر ویلے قرآن دی آواز آندی ہے، ہر ویلے رووݨ دی آواز آندی ہے۔ فرمایا، سݙ آؤ۔ حضرت عائشہ ٻاہر آیاں، جی آقا۔ سݨدے ٻیٹھے ہو؟ میرے نبی سئیں فرمایا، تیکوں میں حوصلہ ݙیوݨ آیا ہاں۔ ہݨے میں مجلس شوریٰ بݨائی ہے تے بندے سݙے میں، تے تیݙا دفاع کیتے تیݙے چاچے حضرت عمر نے تلوار کڈھ گھدی ہے۔ آکھے، جیڑھا اماں دے خلاف بھونکدا ودے، میکوں اجازت ݙیو، میں اوندی گردن کٹ ݙینداں۔ تے آکھے سی، اللہ کے پچھو۔ عائشہ، تیں کیا سوچے؟ حضرت عائشہ آہدی ہے، اللہ دے نبی، میں کیا سوچݨا؟ میں جݙاں دی گھر وچ آئی ہاں، اوہو کجھ کیتی پئی ہاں، جیڑھا کجھ حضرت یوسف دے ابے یعقوب نے کیتا۔ جیویں حضرت یعقوب نے اللہ تے یقین کیتا، ایویں میں عائشہ نے وی اللہ تے یقین کیتا ہویا ہے۔ جیویں انہاں نے دھاں اللہ دی بارگاہ اچ درج کرائی ہے، ایویں میں وی اللہ دی بارگاہ اچ درج کرائی ہے۔ میرے نبی سئیں فرمائے، عائشہ، میں وی ایہو کجھ آکھݨ آیا، میں وی اپݨا کیس اللہ دے ذمے پیا لینداں، تیں وی لایا ہویا ہے، توں وی اللہ دی انتظار کر، میں وی اللہ دی انتظار کرینداں۔ اللہ تے ساکوں ݙوہائیں کوں یقین ہے، اللہ کوئی خیر دا فیصلہ کریسی۔ حضرت عائشہ آہدن، اڄاں ایویں ڳالھیں تھیاں پیاں ہن، میں ݙٹھے میرے نبی دے متھے تے پسینہ آوݨ پئے ڳئے۔ اے نشانی ہئی جیڑھے ویلے وحی آوے ہا۔ میں حیران تھئی ہاں جو اتنا جلدی فیصلہ کیویں آ سڳدے۔ وت تھوڑا جیہاں گھبرا وی ڳئی ہاں، پتہ نہیں فیصلہ کیویں ہوندے۔ حضرت اماں آہدن، میݙی نظر نبی کریم دے چہرے تے آئی، آپ نے سر اپݨا تلے کیتا ہویا تے آپ دے متھے تے پسینہ۔ تھوڑی دیر دے بعد آپ نے سر چاتے تے میں عائشہ نبی دے راز ڄاݨدی ہم، چہرے تے نظر پاتی ہم تے مسکراہٹ ݙٹھی ہم، سمجھ ڳئی ہاں تے اپݨے دل اچ آہدی ودی ہاں، عائشہ، لڳدے کیس جیت ڳئیں، لڳدے اللہ نے تیݙے یقین دی برکت دے نال اللہ نے تیݙے نتیجے ݙے ݙتن۔ امام کائنات دو ݙیہدی کھڑی ہم، میرے نبی کریم نے فرمایا، عائشہ مبارک ہوویں، عائشہ مبارک ہوویں، اللہ پاک نے تیݙے حق اچ، اللہ نے گواہی ݙتی ہے تیݙے حق اچ۔ عائشہ دے اکھاں وچوں آنسو ہن تے فرمایا، عائشہ، اڳلی ڳالھ وی سݨ، اللہ نے حضرت عیسیٰ علیہ السلام دے ذریعے اماں مریم دی گواہی ݙتی ہے۔ اللہ کریم نے بڑے بڑے لوکیں دیاں گواہیاں ݙیوائن، لیکن وݙی خوش نصیب ہئیں اوئے ابو بکر دی دھی، اوئے صدیقہ کائنات۔ اللہ نے تیݙے بخت بلند کر ݙتن۔ جیڑھے ویلے تیݙی گواہی دی واری آئی ہے، تیݙے یقین دی اے جیݙی وݙی برکت آئی ہے۔ اللہ نے جبریل کوں نہیں بھیجا، اللہ نے ٻال کوں نہیں ٻلوایا، اللہ نے کہیں ٻی مخلوق کوں نہیں بھیجا۔ اللہ پاک آپ تیݙی گواہی اچ آپ اللہ نے گواہی ݙتی ہے۔ اللہ آہدے میرے محبوب، عائشہ میں پسند کیتی ہئی، عائشہ دے نکاح دا میں حکم ݙتا تے میں پیا آہداں عائشہ پاک دامن ہے۔ سبحانک ھذا بہتان عظیم۔ اللہ آہدے جیڑھے میݙے تے یقین کرن، مسئلے وی حل کر ݙینداں تے عزت وی عطا کر ݙینداں۔ اچا جواب ݙے، کیندے تے یقین کرݨا چاہیے؟ کریسو؟ ول ڳل اچ تعویذ تاں نہیں ہووݨے چاہیدے۔ ہاں؟ تعویذ۔ ہݨ ناراض تھی ڳیو؟ ݙولے تے تعویذ، ڈھڈ نال تعویذ۔ جیڑھا تعویذ ٻدھی ودے، اللہ تے یقین کائنی۔ سمجھ آئی ہے نا؟ کوٹھی بݨا کے، گھر بݨا کے، اتے پٹھی کنی تے نہ رکھسو۔ آہدے متاں نظر لڳے۔ میں کہ ول کوٹھی کے قیمتی تے توں ہئیں، ول توں ݙو چار کالوݨ دے لیکے توں وی اپݨے تے لائی رکھ، تاکہ نظر نہ لڳے۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ گاݙی جو کیتی سی، گاݙی دے تلے جتی دا پولا ٻدھ کھڑا ہے۔ اے بے یقین ہے۔ اے جیڑھا کالا کپڑا ٻدھی ودے، بے یقین ہے۔ اے جیڑھا کوٹھی دے اتے پٹھی کنی رکھی پئے، بے یقین ہے۔ اے جیڑھا اللہ دا در چھوڑ کے غیر دے اڳوں آیا ٻیٹھے تے ٻیٹھا آہدے، میݙے ہتھ دیاں لکیراں ݙیکھ کے ݙس، میݙے نصیب وچ کیا ہے؟ اللہ آہدے بے یقین ہے۔ اے بے یقین ہے۔ اللہ آہدے، او ایکوں یعقوب نبی دا یقین ݙسو، ایکوں ابراہیم نبی دا یقین ݙسو، ایکوں حضرت سیدہ خولہ دا یقین ݙسو، ایکوں حضرت عائشہ دا یقین ݙسو، ایکوں ام موسیٰ دا یقین ݙسو، ایکوں موسیٰ نبی دے دور دے جادوگر دا یقین ݙسو، ایکوں اصحاب کہف دا یقین ݙسو۔ اے اگر میݙے تے یقین چا کرن، میں اللہ مسئلے وی حل کر ݙیساں، میں اللہ حفاظت وی فرما ݙیساں۔ ایویں یا نہیں؟ ساکوں قرآن دے ہر فیصلے تے یقین۔ تہاکوں ہے یقین؟ میکوں یقین ہے۔ ہے یا نہیں؟ اللہ آہدے تساں نماز پڑھی کرو، میں تہاݙی مدد کریساں۔ ساکوں یقین ہے۔ اللہ آہدے تساں میرا ذکر کیتا کرو، میں تہاݙا ذکر کریساں۔ ایویں یا نہیں؟ اللہ آہدے میرا قرآن پڑھیا کرو، میں برکت ݙیساں۔ اللہ دی بات تے، اللہ دی ذات تے یقین پیدا کر۔ حضرت یوسف کوں بھراویں کھوہ سٹیا یا نہیں؟ ٻولو۔ اللہ آہدے اساں ہوں ویلے یوسف کوں آکھیا ہا، جے ساݙے تے یقین چا کریں، گھبرا نہ، اساں تیکوں کڈھسوں وی سہی۔ ہک وقت آسی، اے تیݙے اڳوں کھڑے ہوسن تے توں انہیں کوں سارے حال کھڑا ݙیندا ہوسیں۔ وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ۔ انہیں کوں پتہ ہی کائنا ہوسی، تھیا کی ہے۔ لیکن شرط ہے ساݙے تے کیا کر؟ ٻولو کیا کر؟ کیا کر؟ او بھائیو، شفا ݙیوݨ والا کون؟ اچا اچا جواب۔ صحت ݙیوݨ والا کون؟ اولاد، پتر، دھیریں، کاروبار، برکت، کہیں ٻئے پاسے ونڄݨ دی لوڑ؟ ٻولو۔ کہیں ٻئے پاسے ونڄݨ دی لوڑ؟ تعویذ چاوݨ دی لوڑ؟ کہیں کولوں ونڄݨ دی لوڑ؟ نہ، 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 نہ۔ حضرت، کتی دا جانور ݙٹھے وے کݙیں؟ کتی دا ویندی ݙٹھی وے کݙیں؟ اوئے کتی ویندی ݙٹھی وے کݙیں؟ ہک گلر نہیں ڄݨیندی۔ تساں کہیں کولوں پچھو جیڑھے کتے دھاری پاون یا وستیاں اچ کݙیں ونڄ ݙٹھا کرو، اے جݙاں ہی ڄݨیندی ہے، کتیہڑ ڄݨیندی ہے۔ تہاکوں سمجھ آئی ہے میری ڳالھ؟ اوئے کتی کتیہڑ ڄݨیندی ہے یا نہیں؟ پراݨے بندے ٻیٹھے ہو، سر تے لݙاؤ چا۔ کتیہڑ دا مطلب ہے پنج پنج، چار چار، چھی چھی، ست ست گلر ڄݨیندی ہے یا نہیں؟ کیڑھے حضرت دی بیعت تھئی ودی ہے؟ کیڑھا تعویذ پاتی ودی ہے ڳل اچ؟ کیڑھے حضرت دا چکر لا آئی ہے؟ کݙا او تھی آئی ہے کتی؟ ٻولو یار۔ ٻکریاں تہاݙے پاسے ویندیاں کہ نہیں ویندیاں؟ اوئے ٻکریاں کوں پھل ڄندن کہ نہیں؟ ڳویں کوں پھل ڄندن کہ نہیں؟ کݙیں ٻدھے وے تعویذ؟ او توں تے اشرف المخلوقات ہیں، رب تے یقین چھوڑ کے غیریں تے یقین جلے کریسیں، سیلاب آسن کہ نہ آسن؟ اللہ تے یقین چھوڑ کے غیر تے جلے یقین کریسیں، قہر آسی کہ نہ آسی؟ اللہ دا یقین چھوڑ کے غیر تے یقین کریسیں، زلزلے آسن کہ نہ آسن؟ میکوں اچا جواب ݙیو تاں میں دعا کراواں، مدد کرݨ والا کون ہے؟ نہ، نہ، ایں نہ، مزے والا جواب آوے، دلوں جواب آوے۔ اللہ ساکوں یقین ہے، روزی ݙیوݨ والا کون ہے؟ ٻولو بھئی۔ سوراں پکاراں سݨݨ والا کون ہے؟ اچا جواب ݙے ذرا۔ اولاداں ݙیوݨ والا کون ہے؟ مزہ نہیں آیا، مزہ نہیں آیا۔ چلو میں تہاکوں ہک ٻئے طریقے نال ݙسیاں۔ تھکے تے نہیں وے ٻیٹھے؟ ٻولو بھئی۔ گر وقت آ پڑا ہے، مایوس کیوں کھڑا ہے؟ گر وقت آ پڑا ہے، مایوس کیوں کھڑا ہے؟ اللہ بہت بڑا ہے، اللہ بہت بڑا۔ میں وینا پیا تھوڑا ایہو حال۔ ہاں، ایویں، ہک ٻیا آکھے، ایویں قسطیں اچ آکھو۔ ہتھ وی ہلاوݨے تے نال داد وی ݙیوݨی ہے، تے ول میں پڑھدا نہ تے نہیں پڑھدا۔ پکی ڳالھ ہے؟ پکا وعدہ تھی ڳیا نا؟ یقین کیندے تے کرݨے؟ اچا جواب ݙیو۔ شاعر آہدے، اگر پریشان ہیں، تیݙے تے وقت آیا کھڑے، گھبرا نہ۔ اللہ کیا ہے؟ ٻولو بھئی۔ اے میݙے نال جیڑھے اللہ کوں وݙا منیندے ہو، نال پڑھسو۔ پڑھسو کہ نہ پڑھسو؟ ٻولو یار۔ گر وقت آ پڑا ہے، مایوس کیوں کھڑا ہے؟ گر وقت آ پڑا ہے، مایوس کیوں کھڑا ہے؟ اللہ بہت بڑا ہے، اللہ بہت بڑا ہے، اللہ بہت بڑا ہے، اللہ بہت بڑا ہے، اللہ، ہتھ ہلا کے ذرا، اللہ بہت بڑا ہے، اللہ بہت بڑا ہے۔ گر وقت آ پڑا ہے، مایوس کیوں کھڑا ہے؟ اللہ بہت بڑا ہے، اللہ بہت۔ آکھو اللہ ساریاں کیں وݙا ہے۔ اللہ ساریاں کیں، اللہ ساریاں کیں۔ او ایمان تہاݙا ودھسی۔ اللہ ساریاں کیں۔ شاعر بڑی سوہݨی ڳالھ کیتی ہے۔ مانا کہ ظلمتوں کے ہر سمت ہیں بسیرے۔ او آہدے میں منی ٻیٹھاں جو ظلم ہر پاسے ہے۔ منی ٻیٹھاں۔ مانا کہ ظلمتوں کے ہر سمت ہیں بسیرے، لیکن کبھی تو ہوں گے انصاف کے سویرے۔ مہکیں گے غنچے گل پھل، چہکے گی کوئی بلبل۔ مہکیں گے غنچے گل پھل، چہکے گی کوئی بلبل۔ حالات کی صدا ہے، اللہ بہت بڑا ہے۔ حالات کی صدا ہے، اللہ بہت بڑا ہے۔ ٻول، اللہ بہت بڑا ہے، اللہ بہت بڑا ہے، اللہ بہت بڑا ہے، اللہ بہت بڑا ہے۔ ہک ݙوجھا شعر سݨ۔ وݙا کون ہے بھائی؟ ٻولو بھائی۔ اے روز ٹریناں ایویں گزر ڄن حاجی صاحب، تہاکوں تاں پیناڈول کھا کے سمݨا پوندا ہوسی۔ اے تے پنجویں چھیویں تے گزردی پئی ہے اللہ بابا۔ تساں مظلوم ہووے، تہاݙے نال بندہ ہتھ کھڑا تے نہ کرے۔ اے نہ ہووے کہ میں پٹیا ہو۔ اللہ میݙی توبہ۔ اتھاں تاں بالکل ہی پتہ نہیں کیویں سمدے ہووے تساں، یا کھڑکار تے نندر آندی ہے۔ ہݨ ہلک تھئے پئے ہو۔ ایویں نہ سی۔ اڳلی ڳالھ سݨ۔ ذرا سارے جواب ݙیو۔ کون وݙا ہے؟ کون وݙا ہے؟ کون وݙا ہے؟ سنگلاخ وادیوں میں وہ دیکھ اگر نظر ہے، چھری تلے پسر ہے، ایک خواب کا اثر ہے۔ چھری نہیں چلی کیوں؟ او حضرت ابراہیم علیہ السلام چٹیل میدان اچ پتر کوں لٹائی پن تے چھری پھیری پن۔ شاعر آہدے، او زور لائی پن چھری چلاوݨ تے، او زور لائی پئے کوہیجݨ تے، لیکن ول وی چھری۔ ٻولو، اچا جواب ݙیو۔ ول وی چھری۔ سنگلاخ وادیوں میں وہ دیکھ اگر نظر خواب کا اثر ہے، چھری نہیں چلی کیوں، گردن نہیں کٹی کیوں، چھری نہیں چلی کیوں، گردن نہیں کٹی کیوں، کس کا حکم چلا ہے، اللہ بہت بڑا ہے، کس کا حکم چلا ہے، اللہ بہت بڑا۔ نعرۂ تکبیر۔ نہ بابا نہ، میں تے اڄ پاوے کھادی ٻیٹھاں، میں تے ساری رات تقریر کرݨی۔ زور دا، زور دا، زور دا۔ نہ، نہ، یاسین حیدر کوں چھوڑو، نعرۂ تکبیر۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، شان مصطفیٰ، شان قرآن، شان قرآن، اہل حدیث، شان ربوبیت، نعرۂ تکبیر۔ فرعون وی آہدا ہئی میں رب ہاں۔ تے پاݨی اچ اللہ نے غرق کیتے کہ نہیں؟ ہکا چاٹ لڳی ہے کہ اللہ سئیاں، کھڑیں کھڑیں میں منینداں توں ہی سچا رب۔ ہکو دھپڑ لڳے۔ تے ابو جہل وی آہدا میں ٻہوں کجھ ہاں۔ معاذ تے معوذ ݙو چھوٹے ٻال اٹھن توں اوندی گردن لہا سٹی نے۔ ایویں یا نہیں؟ شاعر نے ڳالھ کیتی ہے۔ توجہ کریں ذرا۔ فرعون اور پانی، ہو گئی ختم کہانی، بچوں سے ابو جہل کی چھنوائی زندگانی۔ ابرہہ دن دہاڑے ٹکرا گئے طیارے، ابرہہ دن دہاڑے ٹکرا گئے طیارے، کیسا حشر ہوا ہے۔ ہاتھی رلائی ودا تے بیت اللہ کوں سٹݨ آیا، وت حشر تھئے یا نہیں؟ ٻولو۔ کیسا حشر ہوا ہے، اللہ بہت بڑا ہے، اللہ بہت بڑا ہے۔ گر وقت آ پڑا ہے، مایوس کیوں کھڑا ہے؟ اللہ بہت بڑا ہے، اللہ بہت بڑا ہے۔ انما المؤمنون الذین آمنوا باللہ ورسولہ ثم لم یرتابوا۔ اللہ دے ایمان تیݙا تاں بچسی، اللہ دی ذات تے یقین پیدا کر، پکا یقین کرݨا تیݙی ذمہ داری ہے، تیݙے مسئلے حل کر ݙیوݨ اللہ دی ذمہ داری ہے۔ اللہ توں دعا، اللہ عمل دی توفیق بخشے، اچی آمین آکھو۔ ساݙے بھائی عبدالباسط صاحب ہوݨی، انہاں دے بھرا، انہاں دے والد محترم حاجی صاحب، ماشاءاللہ بڑی محبت کریندن۔ اور ایویں ضلعی امیر محترم محترم خواجہ بشیر صاحب سرپرستی کیتی نے، تشریف گھن آئن۔ ایویں مرکز اہل حدیث جامعہ محمدیہ خانپور دے اساتذہ، طلباء، فاضلین، او تشریف فرما، فضیلت الشیخ مولانا قاری جمیل عابد صاحب، مولانا شیخ عطاء اللہ عمر صاحب اور دیگر قاری مجیب صاحب اور خصوصاً استاد العلماء فضیلت الشیخ شیخ الحدیث مولانا حافظ محمد عاصم شاہین صاحب، جیڑھے پروگرام دی نگرانی کریندے پن، پروگرام کوں مینج کریندے پن، صدارت فرمیندے پن، ساݙے سب دے محسن ہن۔ اللہ انہاں دی زندگی اچ برکت پاوے۔ ساݙے پیارے بھائی، لیڈر بھائی، نوجوان لیڈر، نوجوان قائد محترم حافظ عامر صدیقی صاحب، اللہ انہاں دی جوانی اچ برکت پاوے۔ او پورے سیٹ اپ کوں ماشاءاللہ لیڈ کریندن۔ اور ایویں ہی حضرت قاری عبدالوکیل صدیقی رحمہ اللہ دے، اللہ تعالیٰ قبر کوں منور فرماوے۔ اے ربیع الاول دے پروگرامیں دا سلسلہ ہا، جو پروگرام رہ ڳئے ہن، اے ول مرکز دے زیر اہتمام منعقد کیتے ڳئے ہن۔ کل وی پروگرام ہوئن، اڄ وی پروگرام ہوئن۔ دعا کرو، جیڑھے لوگ اے دین دا جذبہ رکھدن، اللہ انہاں دی محنت قبول فرماوے۔ برادر مکرم قاری عبداللہ سلفی صاحب ملتان والے، انہاں نے بڑا جاندار خطاب کیتے، اللہ انہاں کوں صحت ݙیوے۔ مولانا عبدالقیوم سلفی صاحب اور دیگر احباب، اللہ سب دی تشریف آوری مبارک بݨاوے۔ میں گزارش کریساں فضیلت الشیخ حافظ عاصم شاہین صاحب توں دعائے خیر فرمائے۔